السلام علیکم زاسف خانی اور بیا د خیدر لرنینګ سنټر د طرف نه تاسو په مخ حاضر یم په ټول نامخشه کچا ایسا پر خیدری کمپیوټر لرنینګ چینل سبسکرایب کړئ نه وي نو پلیز سبسکرایب کړئ ور سره بیل بٹن پریس کړئ چې سمرا نیو ویډیوز اپلوډ کیږي ابه تاسو ته ډایرکټ رسیږي دنه بعد یوسف بیا کولډرا په طرف باندې اردريمي کولډرا مې اوپن کړل په پریوس کلاس کې موږ سره الیپس ټول ویلاو په دوه کل لیسن کې موږ سره پولیګان ټول ګراف پیپر ټول او سره سپایرل ټول ویایي اوله په دا ټولز موږ سره سره پر استعمالېږي په دې شي اوله موږ سره پولیګان ټول باندې مې کلیک وکړو دې په مدد سره زبردست قسم ډیزاینینګ سیټ کوای شي For example, left side click पे ज़ोन से दाल ज़ासे अड्रेक कर इस एडिट में ज़ा ज़िस रंग की शेप या जोड़ा उस रंग की डिज़ाइन या सेट का हुआ एडिट में ज़ा ज़बरदस्त किस्म डिज़ाइनिंग सेट का हुआ इशू For example, ज़बीरो शब्द देखी पिक टूल पे सेलेक्ट कर एडिट ना बाद ज़रूर शब्द देखी मिश तरह पॉलीगॉन टूल शे टूल देखी दा डैश अरकड़ी दी दा डैश से ज़ासे वन से लेफ्ट साइड क्लिक को मदार सारा उदार सारा औरदा एमिज सारा पर शेप से चेंजिंग शे यानी पकीम तरफ पकीम अंदाज सारा ज़ौरा एमिज सारा पर शेप से चेंजिंग शे जैसे टी जैसे प्रेस द एमिज सारा शेप दा अंदाज सारा लोलो इस इजना बात इदिता जा कलर या वे कवाइशा रबिश कलर ता लेफ्ट साइड क्लिक को एमिज सारा इदिता जबरदस्त किस्म कलर या वेर शे यानी इस तरह के कलर या मुतपचार हुई एदिजना जबरदस्त किस्म कलर वेर कवाइशा इस एडिना जान जबरदस्त के समझना डिजाइन या सेट करवाई शो फॉर एग्जांपल पर देवंडी में यो क्लिक करो एमिट सारा रोटेशन ता बरोबर शी इस जान द रोटेशन जी की सारा निशानियां जब जास मोन सा रोटेट काउ पे लेफ्ट साइड क्लिक में टिंग दी बुलावी इस सिस्टम में लेफ्ट साइड क्लिक पे डायरेक्ट पे जा राइट साइड क्लिक प्रेस कर च राइट साइड क्लिक प्रेस की सारा एदेना डुप्लीकेट हुआ तो इस ज़्यादा बराबर डुप्लीकेट का वो यानी रिपीटेशन ये का सिंपल वैसे कीबोर्ड में कंट्रोल डी वाला कि कंट्रोल डी में सारा पर शेप से चेंजिंग शी और दिन में सारा जबरदस्त के समा शेप सेट शी यानी इसे हम कंट्रोल डी वाला एम सारा पर शेप से चेंजिंग अर्धरी में यानी जबरदस्त के सम शेप ने सेट शी ऐसा ऐसे चीज़ों सारा कलर या चेंज काउंट टोटल पे सेलेक्ट का ऐसे ही नज़ा कलर वगैरह वेयर करवाइश वकाचरते में टोटल ग्रुप कावलो एकदा मी सरा गोशी दी जमीन चे मुसरा जागा टोटल ग्रुप शी वे कीबोर्ड सिंपल कंट्रोल जीवाया ओ या बे प्रॉपर्टी बार तरोश दुंदे की मुसरा ग्रुप पर कड़ी पे प्रॉपर्टी बार शे या बे सिंपल एदिना क्लिक के दा मुसरा ग्रुप शी नियो बे शी ऐसे जे चेक द टोटल पटा करो पखपल डिजाइन चे जागा इस्तेमाल वाइशा वो आजियश दाइशा यानी एडिट में से जबरदस्त के समा डिजाइनिंग सेट करवाई शे फॉर एग्जांपल पॉलीगॉन टू मिशो बिया अरगस्तलो ता सिंपल जा अड्रे कलर के सम एदेना सिंपल जा स्टार या जोड़वाई शो रोबेश प्रॉपर्टी बारता तो प्रॉपर्टी बार जने की अरकड़ी दी पॉलीगॉन और नेक्स्ट में सारा अरकड़ी स्टार तो स्टार को जे क्लिक को सारा डायरेक्ट स्टार जोड़ को यानी एकदम सारा स्टार सेट शो इस एडिट जो सारा निकल रही है काउंट जबरदस्त के सम कलर करवाई शो रबिश कलर ता एदे में जैसे सारा निकल रही है काउंट डिफरेंट कलर जा एदे ता वर करवाइश या एदे में जा अखपल मर्जी स्टार या जोड़वाइश फॉर एग्जांपल रबिश पॉलीगॉन टूल पे अरोगला एदे ना बाद में सिंपल से दगा से अड्रे क्लीन लेफ्ट साइड क्लिक पे से हमें अड्रे कर लो ऐसा वे सारा मिस्टर ने किया दा डॉट शेयर करी दी ये यकीन डॉट से लेफ्ट साइड क्लिक मदा सर सो दा सिंपल से रोरा यानी बिल्कुल साफ सीख पे ज़्यादा से रोरा इस इन्हें बाज़ा इन्हें तक कलर या वेर कवाइशा यानी इस तरह की कलर या वेर कवा इतना ज़बरदस्त किस्म कलर वेर कवाइशा उदिना यानी ज़बरदस्त किस्म स्टारा जो सेट कवाइशी ऐसा काचे तम जो सा दाखिश की यानी कीमत सारा कारना वतली दमेर जोता वाला सिंपल ज़रूरी या पॉलीगॉन ता रमोस सिंपल वज़ा अड्रा कर ऐसा दाखिल की वज़ा से वंसा इस इजना बाद सा द कार्नर वेर जोता हूँ अवाला वज़ा द कलर वेर काउंट डिफरेंट कलर वेर इदेता वेर का
کلر مې وکړو اس پې نو زه پوز ورشو پراپرټي بار ته پراپرټي بار څخه دلته کې ا دې نه زه ویلیو ورکوای شو فور ایگزامپل مثلا سیمرا 95 کې مثلا 5 ور کړی دي زه په دې رنځ ورکوم فور ایگزامپل زه 30 ورکوم 30 مې په سمپل به زه انټر کچې انټر کې مثلا ډایرکټ دا خېش کې ور دی شي یعنی سیمرا ویلیو زه ا دې نه ورکوم کما یوتا دمرا زیوت په میشو سره دا کارنر ور دیوتېږي کچې ته موږ کام ورکول ایمیشو سره د کامیو کا زیوت مې ورکولو ا دې نه زه زیوت ویلیو ورکوم شو او کما سمپل به انټر کا ډایرکټ دې میشو سره روشي دا موږ سره پولیګان ټول ا دې موږ سره سٹار یا وغیرہ سره کې شیپ یا سیټ کوي زبردست خپل ډیزاین د پرمه زبردست کې سم یعنی ډیزاینینګ سیټ کوي شي ادنا بعد موږ سره گراف پیپر ټول گراف پیپر ټول اسره پر استعمالېږي گراف پیپر ټول په ماده سره موږ سره یعنی ټیبل سیټ کوي شي فور ایگزامپل گراف پیپر ټول باندې مې کلیک وکړو اس سمپل ز لیفټ سایډ کلیک ونسو سیمرا اډرا کوم ا دې په ماده سره زله کې دا اډرا کوي شو ایس یعنی په دې شته ټیکس وغیرہ لیکای شي لکه فور ایگزامپل موږ نوین اپشن لیکي یا موږ انسپشن لیکي تر اپشن لیکي په دې شی لیکای شي ایز دا چې کینی سره زیوت دی یا کام دی کچې ته موږ په دې نه زیوت مشتلو سمپل وزن ده کې موږ پراپرټي بارتا ان دې کې ځان کلم اور ورځو ته وایي شو فور ایگزامپل دلته کې مو ته په چار دی سمپل 4 کلمز دې نه بعد روسمه ته په چار فور ایگزامپل زاو 10 روز ورکاو یعنی سیم راوړو چې په چار دې نه موږ ورکوای شي سمپل به انټر کې ایسا a mouse the left side click was does addra account da we should same as you can कवली वर क्लियर है अंदाजे मुताबिक we should सारा कलम और रोज अर्जी होती है जी यानी we should सारा 1 2 3 4 कलम दी और 10 रोवे दी इस कसियो तक we should एदी था कलर वर कवलो सिंपल में जरूर शो दल की कलर था एदी नजर डिफरेंट कलर वर कवाई शो यानी सरा ने कलर वर कवा एदी नजर जबरदस्त किस्म कलर वर कवाई शो نو کچیر ته موږ سره یعنی ګوشي سیل تا کلر ورکولو خانه تا سمپل به دا سلیکټ کړو شو ارینج تا په ارینج د کیبورډ درو شو ان ګروپ یا به کیبورډ کنټرول یو یا چې سمپل ان ګروپ په مثال دا ګوشي شي یعنی ان ګروپ په شي اچ زی یو سلیکټ کوم د ته ډیفرنٹ یعنی ګوشا کلر ورکوای شو سره نکړو موږ ته په چار وی ا دې زبردست کې سم کلر په اپلای کوای شو یعنی فور ایگزامپل آکا موږ سره یو ورته سلیکټ کولو او که پټاک نه ورته سلیکټ کولو دا سه پټاک یې ورته سلیکټ کوای شو اذن بعد دې ته زړه ډیفرنٹ کلر ورکوای شو ایز دا موږ سره ان ګروپ یعنی ګوشي دي چې کله دا یو کوم ګروپ کوم سمپل به ټوټل سلیکټ کو روبیش پراپرټي بارتا یا به دې نه ګروپ وو یا سمپل کیبورډ کنټرول جی وایا یا به ا ارینج تر شو په ارینج سره کې ګروپ ار کړی دي یعنی مشتر سرټیفیکټ کې کنټرول جی یا به سمپل ګروپ وایي د مشتر یوشي چې زی چیرته وراو یعنی کیم ذکر کا لگاو دا غزا هزي ته وړای شو وایي ذکر کې ځا دې سیټینګ کړای شو دا د مشتر گراف پیپر ټول نیکسٹ بل د مشتر سپایرل ټول مشتر د ډیزاین لپاره استعمالېږي فور ایگزامپل سپایرل ټول راوستو لیفټ سایډ کلیک کوم دا به سمپل اسه اډریک ایسا ادی ته ځم کلر وغیرہ ورکوای شو خو دې ته ځم فیل کلر نشو ورکوي نه ماس کلر نشو ورکوای د موږ سره آوټ لاین دې ته صرف او صرف آوټ لاین کلر ورکوای شو یعنی نو به شو کلر تا چې زه لیفټ سایډ کلیک وایم د موږ سره فیل کلر ورکیږي خو چې لیفټ سایډ کلیک وایم موږ سره فیل کلر نه ورکیږي یعنی زه به ورته ته سلیکټ کړو شو په دې باندې کلیک وکړم چې لیفټ سایډ کلیک وایم سره فیل کلر نه ورکیږي چې رائټ سایډ کلیک وایم سره آوټ لاین کلر ورکیږي زه به روشو پراپرټي ورته ا دې نه زه آوټ لاین سایز ورکوم آوټ لاین سایز ورکوم سره واضح لیدل شي اس کله زه رائټ سایډ کلیک کوم امیج سره د آوټ لاین کلر چینج کیږي اس کچر د زغړم چې کیم سره آوټ لاین د ګول ار بدل دي د زیوتای ورموتا زیوتای په چار دی په سمپل زروش سپایرل ټول ته په دمو د کلیک وکړه هغه پراپرټي بارته ورشه ا دې نه مشترک 5 ورکړي یعنی 5 مشترک ګول رینګز دي کچه ته په دې نه زیوت نو مشتل سمپل به زروشه ا دې نه ویلیو ورکړه فور ایگزامپل زه ته 40 ورکوم زیوت
14 में कर सिंपल पे इंटर कर ये लेट्स से क्लिक मनसा दास अड्रा कवाइशा वो देता कलर वेर कवाइशनी यानी राइट साइड क्लिक पे होको इतना ज़ा डिफरेंट कलर वेर कवाइशा तो दो मुझे सारा पॉलीगॉन ग्राफ पेपर और सारा स्पाइरल टूल